بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، فاطمہ فیملی کچن وچ خوش آمدید۔ کیونکہ اج کل گرمیاں نا موسم ہے، تے ہر ایک بندے نا دل کرنا گرمیاں چ لسی پین نا، چٹنی کھان نا، ہلکی ہلکیاں چیزاں کھان نا۔ سو اس نے چ اساں تساں کی دسنے آں چٹنی، امب نی چٹنی کس طرح بننی ہے۔ حالانکہ کچھ چٹنیاں نی ریسیپی اساں پہلے بھی شیئر کیتی ہے تساں نال۔ تے اج اساں تساں کی دسنے آں کہ امب نی چٹنی کس طرح بننی ہے۔ اسی جو چیزاں چاہیدیاں میں تساں کی دسنی ہے۔ اس نے وچ کچے امب چٹنی یوز ہونے نا، اے تکو۔ اے اساں اپروں پیل آف کیتا ہے نا کہ چھلی کیتا۔ ترے چار اساں کول چھوٹے سائز نے امب سن، کچے امب۔ اس نے تو علاوہ دھنیا ہی ہے تھوڑا جہا ساڑے کول، پنج چھ مرچاں نو، اے تساں گھٹ یا زیادہ کری سکنے ہو اپنی مرضی نال۔ اک اساں کول پورا بوٹا پیاز نا سی، ہاف ٹی سپون نمک ہے، اے حسب ضرورت، اگر لون تھوڑا ہویا تاں اساں لون تھوڑا زیادہ بھی یوز کرساں۔ تے ہاف ٹی سپون اساں کول کرش چلی ہے۔ اے اس نے انگریڈینٹس ہن، لیکن بننی بہت ہی مزے نی ہے۔ اساں ہن بنانا شروع کرنے آں۔ پہلا اساں اس نے وچ مینگو پانے نے۔ امب دی چٹنی اتنے مزے نی ہونی ہے، ویسے بھی تک کے منہ چ پانی اچھنا ہے، کھٹی مٹھی ہونی ہے۔ پہلے اس نے چ اساں سارے امب پاساں، پھر اس نے تو بعد باقی چیزاں پانے۔ اگر تساں چاہو تے دوسرا جی سل یوز کرنے ہو، اس نے وچ بھی بنائی سکنے ہو۔ اے اساں بہت زیادہ نہیں گرائنڈ کرنا، تھوڑا موٹا موٹا ہی رکھنا، کیونکہ اساں زیادہ مزہ دینا ہے۔ اس نے تو بعد اساں اس نے چ پیاز تے مرچاں اے بن گئی۔ مرچاں اگر تساں زیادہ تھوڑا پسند کرنا سپائسی، تھوڑیاں مرچاں ہور پائی کنو۔ مرچاں، لون تے دھنیا، اے اساں ہن اسے مکس کرنا ہے۔ ماشاءاللہ خوشبو تے پیاری آئی ہے اس دی، دھنیے دی بھی، امب دی بھی۔ میرا تو ہن ہی دل کر رہا ہے کہ ٹیسٹ کراں۔ ماشاءاللہ، بہت ہی مزے نی ہونی ہے۔ تساں ایک باری ٹرائی کریو ضرور۔ میں تساں کی فائنل اس نی لک دسنی ہوں۔ یہ مزیدار امب نی چٹنی تیار ہے۔ تساں اس کی پراٹھیاں نال کھاؤ، دیہاڑی روٹی نال کھاؤ، نال لسی پیو، تے تساں کی بہت ہی اچھا ٹیسٹ دیسی۔ نیکسٹ ٹائم ایک اور مزیدار چٹنی نال حاضر ہوساں۔ تب تک اجازت دیو فاطمہ فیملی کچن تو۔ اللہ حافظ۔